پاڇن پويان هلان ٿي مان. ٻني جي ڪجهه ايڪڙن جي عيوض اسان کي پنهنجي سڳن مائٽن وساري ڇڏيو بابا. ڪجهه به ناهي هرشيلا ڪجهه به ناهي صرف توسان مذاق ڪئي هوندم. مذاق ته منهنجي زندگي بڻجي وئي آهي سر. مان ته اها ڇوڪري بڻجي وئي آهيان جنهن جي اوگهڙ اوپرن آڏو ظاهر ٿي وئي هجي. مان ان وقت مري ڇو نه ويس جڏهن مان اهو چيو ته توهان منهنجي پيٽ ڄايون ناهيو. زندگي خوشين جو نانء به آهي. بابا جن کان خوشين جون ڪيفيتون وسري ويون هجن اهي ڪهڙيون خوشيون ملهائيندا. سيف صاحب پاپا کان آپي جو رشتو گهري وٺي. منهنجو ڪير به ڪونهي. ڊراما سيريل پاڇن پويان جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.